استاذ المطلوب الدكتور بعد شهر راح اطلع فيه وحنسعد ان شاء الله. احنا متفقين ان المناقشه كلها ما تقلش عن ساعه شامله برزنتيشن. بعد ساعه هنوقف الايه؟ هنروح موقفين على طول الايه؟ يلا اتفضلي يا دكتور. بسم الله الرحمن الرحيم. عندي فرصه ضايع الساعه في 12 طبعا انا نسيت اشكر الدكتوره شريف طه والدكتوره منى حاتم اللي هم بذلوا مجهود جامد جدا مع الدكتوره فاطمه. وطبعا ما اقدرش اشكر نفسي لان انا سبتهم مع بعضهم اللي خلصوا مع بعض. يلا يا جماعه. طبعا الايه دي ايه جميله جدا سبحان الله. العلم انا اللي متعلمها مع الاستاذ اللي كان كلام كتير ليا معلش خليك واقف عليها شويه لان هي دي مشكله كبيره قوي كانت بين ادم والملائكه لما ربنا قال الملائكه اسجدوا لادم فقالوا انت فسدوا الابليس وبعدين قالوا له لما ربنا قال ان جعل في الارض خليفه فقال له قالوا ايه؟ افجعل فيها من يفسد في الارض وفيها بس ويفسد الدماء فيعني بني ادم كان ايه يعني من صفاته سفك الدماء وايه؟ والفساد في الارض. فامر ربنا لهم ايه؟ اني اعلم الملائكه اعلموا وكان حاجه يميزها ربنا للانسان عن الملائكه ان الانسان قابل للتعلم وقابل وعنده لغه بيقدر يفهم ويحدد ويختار هو اللي يختار الصح والغلط وهي دي الميزه الكبيره قوي اللي ربنا قال اني اعلم ما تبدون وما كنتم ايه تفهمون. Incidence of coronavirus among the children with respiratory tract infections attending Asian pediatric university hospitals. Acknowledgement. First, thanks to Allah. Then, my supervisor for Harry Zaki, Stan Adujim, to Azek, to Ashilin, to Amuna, to Asatidna, to Ahmad. Respiratory infections represent a major public health problem because of their high incidence and ease of spread in the community. Acute respiratory tract infections are associated with significant morbidity and are the commonest reason for outpatient visits and hospitalizations among young children who have an average of 2 to 7 attacks of acute respiratory tract infections each year. A significant proportion of acute respiratory tract infections are caused by viruses. Human rhinoviruses and enteroviruses are prominent causes of respiratory disease. They belong to the coronaviridae family, genus into enterovirus. Coronaviridae are small, non-enveloped, and recessive. A single stranded positive cells are in a genome of 7.4. The genus enterovirus is classified into 7 species, enterovirus from A to D and rhinovirus from A to C, according to their genotypic and antigenic characteristics. Introduction. Human rhinovirus infection has been shown to be more common in children. In children less than 4 years old, rates of asymptomatic infection range from 12 to 32% and tend to be higher in the youngest age groups. Lower respiratory tract infections as bronchiolitis is the most common clinical manifestation of human rhinovirus infection in hospitalized children. Furthermore, reported that human rhinovirus was found in 85% of children hospitalized with asthma. In comparison to controls hospitalized with acute respiratory illness only. Enterovirus D68 has been implicated as an emerging respiratory pathogen, causing outbreaks in Japan, the Philippines and the Netherlands, as well as several clusters in the USA. Enterovirus D68 preferably binds to other respiratory tract sialic acid receptors, and this would suggest a greater adaptation
for human infection and the transmission between humans. However, in GeoVirus E68 detection rate was significantly higher among the patients with lower respiratory tract infections than among the those with upper respiratory tract infections. As regards the correct diagnosis of coronaviruses, rhino and GeoVirus, nasopharyngeal aspirate is preferable for upper respiratory tract infections, while for lower respiratory tract infections, bronchial or tracheal aspirate. In a recent study by Marbella et al. 2012, who reported that human rhinovirus can be detected in approximately 10% of stool samples from hospitalized patients, predominantly from children under the age of 2 years. The molecular testing is performed by molecular methods, such as real-time PCR or by routine viral cell culture. Human enterovirus and human rhinovirus share high similarity in the 5 non-translated regions. Thus, they can be detected by a rhino-entero polymerase chain reaction, low PCR, of the 5 non-translated regions of viral genome. Aim of the road. The purpose of the study is to detect the incidence of coronaviruses, entero and rhinovirus, in children with respiratory tract infections attending the NHS pediatric university hospitals. Material and research. This study was conducted on 161 children admitted to NHS pediatric university hospital complaining of respiratory tract infections. Nasopharyngeal specimens and stool samples were collected from 161 patients, and coronaviruses, entero and rhinoviruses were detected by first, 10 corona real-time PCR, RT-PCR, real-time PCR. 2, second, isolation in tissue culture plates, and the virus was monitored with reference to cytotoxic effects, CPES, cytotoxic effects, for up to 2 weeks. Isolation of a viral RNA from samples according to manufacturer instructions. Procedure 0.5 to 2. Isolation of viral RNA from samples according to manufacturing instructions. Procedure 0.5 to 1. RNA extraction guide. PCR conventional, PCR amplification of pan entero. We use the Cajun one step real-time PCR master mix in a volume of 10 microliter of buffer plus 10 microliter of Cajun solution. العنوان بتاع الكونفشن واللي تحت ريال تايم هي مش ريال تايم دي هي وان ستيب ار تي بي سي ار ريفرس ترانسبورتيز بولينيز مش ريال تايم يعني الار دي هنا انواع تبقى ريفرس ترانسبورتيز لو ريال تايم تبقى ريال تايم ار تي بي سي ار جو اهيد كملي بقى وحدد الصفحه عشان نوفر على الناس يعني ونريح الفرق البرايمرز اللي محدش عايز يعرفها دلوقتي البي سي ار اهي ريال تايم بي سي ار For pan-corona, entero and rhino, we use the Cajun quantitative real-time PCR kit. Reaction mix. I'm going to go to the next one.
برضه دي عندنا ولما نزل هنخش على ده The present study was conducted on 161 children with acute respiratory tract infections admitted to or attending pediatrics department in Inchamps University Hospital during the period from January 2015 to March 2016. A stool and a nasal sample were collected from each child. The age of the children ranged from 1 to 10 years with mean standard deviation 5.48 plus or minus 2.09. They were 73.45% males and 88.54.78% females. Most children involved in this study were affected by upper respiratory tract infections, 140.86.96%, while remaining were affected by lower respiratory tract infection, 21.13.4%. Clinical presentation of patients. في diagnosed by MI acute bronchitis or other upper respiratory tract infections or pneumonia or atypical pneumonia. بالنسبة للنمبر الأكوت برونكايتس 103% 64% other upper respiratory tract infections النمبر 37 and النمبر بتاع البيشنت 37% 23 النمونيا النمبر 6 6 child will percent 3.7 atypical pneumonia النمبر 15 child will percent 9.3 total can number 161 total patients nasal PCR and culture results detection methods field PCR with culture negative while virus corona virus in number for negative 106 percent 65.8 line virus direct PCR 54 percent 63.5 بالنسبة للكالشا برضه طلع لنا واي فايروس 1 والبرسنت 0.6 والكورونا فايروس الكالشا 0 هنشيلها برضه هنا. كده طبعا كلها 160. ماما لو انت عايز تقول كورونا يبقى في بقى انفلونزا وكل الفيروسات بقى. وبعدين ما عملش عايز اقول من فين برضه احنا ما كناش بنقارن الكالشا بالانتصار نيفر يعني. طب الاورينتيشن احنا كنا حاطين في الاستشاره كسكيلز للطالبه يعني وعشان لو كان حظنا حلو وطلع معانا فيروس عامل سجين ويطلع حاجه جديده او حاجه يعني ايه تعمل ايه تنشر حاجه جميله قلنا طبعا ما حصلش يعني الاي موز نوت تو كومبير يعني مش هنقارن النهائي لان معروف ان الملوك بتاع البيكون احسن حاجه احسن من الكشر وما فيش سيل لاين ولا حتى 3 4 سيل لاين في غلط كل School PCR and culture results. Detection method with number of percent. PCR negative 100, number of tau 143%, 88.8. The PCR in GU virus, the number achieved in percent 11.2. Total one patients below 161. The nasal culture, detection method with culture negative.
بيعرفوا الرايم فيروس طبعا بالبلو والتيو فيروس. خدنا العينات الاول يناير جانيوري 2015 للمارش 2016 وده السيزونال ترند بتاع الكورونا فيروس. البلو الكورونا ده رايم والريد الكورونا انتيو. Relation between gender with clinical diagnosis of sample population and coronavirus detected. The diagnosis في acute bronchitis, في other upper respiratory tract infections, في pneumonia, في atypical pneumonia. في طبعا في infections, بالرغم في infections بالانتيو. Sex male أو female وبعد كده total number. والتستات استخدمناها استخدمنا الكاي سكوير تيست وحاجة اسمها بي فاليو. الأكوت برونكايتس النمبر في الميل 45. خلاص معايا
ديفورميشن بي سي ار ماشي اوف ذا لاند بي سي ار ابليكيشن اوف بلانت تيو بي سي ار بودر 154 ريسبير از ديتكتد باي 2% اباوت جيت الكتروفوريسيس 100 ريسبير دي ان اي ليفل ووز يوز از موليكولار ويت ماركر. يعني احنا قلنا في الاخر ان دي الشيب بتاع بان تيو فيروس كونفشنال ار تي سي ار. ايوه معايا. Study suggested that enteroviruses are leading etiological causes of bronchiolitis in children, especially seasonally. New rapid and sensitive diagnostic methods are required for this rapid detection. وانا يعني انبسطت من المعلومات اللي فيها
موضوع جميل واختيار جميل، وانت طبعا يعني موجود المشرفين اساسا وفيها شغل كويس طبعا للجميع، فده يعني حاجه كبيره قوي ليها طبعا. ده قصه. والقصه الثانيه ان في شويه تعليقات حولها، يعني مثلا في صفحه 7 كتبت الدكتور مكيرين قلت له لازم استفتحها اللي هو سانفاكون قصة كورنا فيريل كان بروبوز باي انذر اوثر اللي هو ميجان كتاب ده كان سنة 2008 هو اللي بروبوز بروفا، يعني لما احنا نسبنا قلنا المعلومة بنسبها لصفحة يعني وكتاب الرجال بعد كده بس مش موضحة الكور بتاعها. فيها طبعا تعليم مهم جدا عن موضوع النسخة الوظيفية، معلش لازم على اللي عندي ممكن يكون صلاحك بعد كده او ما صلحش، لكن عندي اللي فيه عندنا دايما لما بنستعمل الكمبيوتر في الكتابه بيديله فانكشن اسمها فيجن، وانت بتكتبه اوتوماتيك كده بدايه بتحط لك خط احمر او خط اخضر يظهر على الكتاب، طالما انت مش فاهم بتشتغل مش شغال، لما يظهر كده معناه ايه؟ الاحمر يعني مفيش سبيلنج ميستيك، والاخضر معناه ان في حاجه في الجرامر مش سليم، فناخد بالنا منها. بس عند ما اجي اعمل ميشنري في معايا سيتنجز مرتبه الاول، يعني اسمها انجلش كيبورد، يعني يو كي كيبورد واليو اس كيبورد، لان لو انا سبتها كده مفتوحه بص هي مره حد مثلا زي ستيرلايزيشن كده مره بالسي ومره بالاس، فلو كتب بره كده واحده بالانجلش بالسي الاس بالامريكاني تطلع معايا رساله مره مكتوبه انجلش مره امريكاني، هيموجلوبين على شكل رساله اكيد ايه في الانجلش ايه في الامريكا، لازم اسمي الكيبورد بتاعتي عشان يطلع لي اي ديفكت انا عملته في الكتابه. ما بطلعش عن اي خطا ايطالي الا متاكد ان هو ايه قريته متاكد ان هو صح. يذكر مثلا زي ايه؟ ميجانتا مثلا ايطاليا تحت خط مش كلمه انجليزي. دي من حاجه او مسكين على طول مره بره في المشكله. بالتالي طبعا الزملاء الاخرين هم يكتبوا رسائل عشان يخشوا يصرفوا الموضوع. يبقى لو نثبت الكيبورد انا الكيبورد بتاعتي يعمل ايه؟ يو كي انجلش يو اس انجلش ما بيفرقش معانا بس تبقى ثابته. الحاجه الثانيه لاحظتها موضوع الريفرنس. انا يعني في تخيلي انا كنت مفتقد ان الرساله دي اتكتبت اكثر من مره وطفها حذف حذف لان شايف الريفرنس هنا حاجات موجودة حاجات في التكست مش موجودة في الريفرنسز، حاجات موجودة في الريفرنس موجودة في التكست، وبعدين بقى في أخطاء يعني مثلا فاطمة كتان ولا مثلا يعني هدايا بنهجي ثلاثة موجودين في الريفرنسز وواحد موجود عندي مش مكتوب في الإسكندرية ولا في يونسي، طبعا دي ده إيه يعني عيب شاب وحش في الرسالة ادور على ريفرنس بس الاقي مكتوب لي ثلاثه ريفرنس وراء نفس الاسم ما عنديش الا واحد بس في الورد. دي طبعا حاجه سهله جدا بالنسبه لي، ممكن تكتبي برضه في الكمبيوتر بكتب مثلا محمد ايجاد شوف هتطلع عندي او محمد بس شوف في الريفرنس بدور عليها في الايه؟ السنه تقدر شوف هتطلع عندي في التكست في الريفرنس كم مره واقدر هل هم نفس الريفرنس ولا لا واقدر اصور الصوره دي يعني معاك الكمبيوتر سيرش مثلا فايند وطوالع الكلمه هتلاقيها كلها ايه؟ ظبط مع بعض. فيعني عندي رد يعني كلها ضخمه جدا من الريفرنس مش عايز اعلق عليها بس انا بديت الرساله في معرفش في حاجه ثانيه لما اشتغل الاقي مثلا صفحه كامله متقسمه على مرتين ثلاثه مش عارف ايه نظام بيجافيا هتلاقي كده مثلا صفحه دي كلها من اول هنا لغايه هنا كلها مرجع واحد كده بالمرجع بره واثنين وثلاثه نفس يعني طب لو كان نفس المرجع بحاول ان انا ايه احط الريفرنس في الاخر مره واحده واضبط الكلام مع بعض يعني دي ارصف عامل حاجه زي ايه اربط الكلام ببعضيه وفي نفس الريفرنس مش ده انا نفس الريفرنس مره واثنين وثلاثه في نفس الايه الريفرنس. الحاجه الثانيه اللي لاحظتها في الشغل بتاعي طبعا زي بتاع الكورنا والبينو في السوشيشن طلع حاجه بقى ما تبعش بعد كده قريت وقريت الفيرم كله بس انها تعمل للاسف
فميتال انفكشن في العالم كله. مش عارف انا دي مش عارف اعمل فرق ايه. لا الفيروس كنت عايز اعرف برايمس خاص. ما لناش برايمس. مش عندنا برايمس للفيروس. والله احنا عندنا يعني بس مش عارف انا بقى كان ممكن بقى في الدسكشن احنا ننوه ان انا اعمل ايه؟ نقاش على الفرق ايه؟ نانسى الفيروس. يا بنت حاجة تاكل الوقت. الحاجة اللي عايز اقولها بقى في الاخر الكلام ما كانش هيحصل كتير موضوع الكونديشنز. يعني انا النهارده بعد ما وصلت للنتائج بتاعتي ان انا بدور على هي مفر تحققته ان انا بنيت الحاجه بتاعتي خلاص اوكي. الموضوع الفشل الكرة مش معترض عليها الدكتور عادل عشان تختلف مع بعض صدق. الفشل الكرة عايز اقولها لان دي ايه معلش يعني ما شفناش الفشل الكرة حل مشاكل كثيره في المستشفى فمش هنزعل منها. ما زالت الاتش يو مشاكلها زي ما هي نفس الاورجانيزم نفس المشاكل ومتعرف يعني يا ريت هو يوصل الحل بدل ما العيان بتعمل فوت الاي سي يو يخش على رجليه ويطلع مش عارف فيعني دلوقتي الاستجابه بتاعت الميديكال بيرسونال ضعيفه وسيئه خدمه ما فيش والانفلونس والتعامل في عمل لا هو اي حاجه في بدايه الانفكشن كنترول ميجر اللي هي اليونيفرسال بريكوشنز لبس الماسك من زمان. يعني ابسط حاجه انا حاطط الماسك بشوف في قدام الفلاي شو اللي حاطط الماسك عن تحت الماراثون واللي حاطط ماسك كده من فلاي شو كده والمسافه دي مفتوحه. اللي عامل بنزل تحت على صدره يعني وبعدين لبس الفلاي شو بتقيس الكره. المفروض انا بلبس يونيفورم مميز للمكان ده عشان ما اخرجش من باب هذا المكان اصلا. صح وصلي خارج والنط راح يجيب علبه سجاير ويخش في مكان المستشفى وراجع تاني جنب شغل ماشي يا ريت ماشي مش ممكن يشتغل لكن انا كنت عايز اقول حاجه مش مهم قوي ده في ما مش هيقدر يجيب كل المرحله دي فيها الامراض كلها وهي اشتراك الفيروس تمام؟ ما قلتليش ان في اكثر اشتراك الفيروس جدا بوست كومن مين؟ بوست كومن اسبيراتوري سيستم الفيروس تاخد في انفلونزا بتاع الكورونا ده فيها في الوسط اللي مش تبع الرساله وفي برضه ال الفرع الانفلونزا فيبقى هذا الف ريكومنديشن اللي انا عايز اسيرش في الاعضاء الريكومنديشن 1 انا قلت لك